Sodo Weather Stand TV. JK Wakasa. Hassan Jilao Wakasa. Baba Jay Shit Kamirada. صاحب حكيت صعتانة أنا جا سكول كون كتجايا كال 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 محن محن أقول تجاي سانة فكرة ما ياشلا إيش قش هذاي أبين ما ملا أيو كدعوة أصلا جرو أيو إما ذاي أبى أيو عجولة كم هتا يا ديك أديك ميا ما ملا أيو كدعوة ها ما حد سمعني سا أمس كربي أبو نينكيغا أبو نينكيغا فكرة أمس هذا خدي أتى هالشي دوم كديلا يا وهاد أكتر يخوف وارم خدي أضيع كتورت إن أكو دافين أباهم حسمي كبر خورح بدن أيوة وضد كسودي كده بينو مرة بين لفذوليو أسكن هو بحي ما مرة حتى قرد كان أتقشين وإذا كعفينا يا لكن قرد لباد خدي أتقشين إذا ما عفينا يا مردن بهدي أد ما مرة يقول دعوي سوي واحد أقعدها أذيك أبغى عفوات كذا نصوف عنن ولا أمليا تيسي وحوشك تسكول كنا كتجلس فكرم أمليا سكول كوي كتجلس سوكم هذه أنت عندك هوشيجين أبايا هيك قادواي تاني ميوا هيك قادسوا فكرم سقل دنا إن أطبق أنتوا على قفي عيا قبل ما حتى صل كلا أديك قريا كم يانكوا قيم هذا ما ها فرانكو ده قري مسوا حارة ما أنت بس إن قريا كوا قيم هذا إيشك
مكوي ماذا؟ مكوي ماذا؟ ولال فكرة موال جوكينو يا ولا رسيفر لي أبي رن أستان موتو لي صغار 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 أبي أبي نولا أي santahay wuxul bay ahaato isweeti ayaa lay dhahaa kaleexo نب ولكن وكو قرصة قصود ها ولكن عشان دقالك دعا دقالك وين أنا وحول ما بالك يجو دوبينهين أسكرت أيان وشيجا يا أسكرت مية وشيجا سا دكت كان هذا أقوان مية أولي ذاينه أستان جروب بولي جام ما قشينا كورة سفرات حر حر ما هو أيه جاب إسكالر في سرده ملكي ليال مية أنا شغال هذا كلية سيدا أي وقيمة يا متى خان أنا إلمي سيدا ولا نقماسي بس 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 نه هلا مقوف لهم بابا ها أديك الطوق طبعا خان مكتا أبي خطوة يا الله دولة تيجي كي دولة بره سوف دي سبعة دينه ده بس هذا ودا مرة ويا هاو ما تنتي ميجا أدي هذا وما تنتين عود هذا ودا ويا إيجا دكتين أبو كنت أكنت أبي دولة هيا بردمه سوبر أسنجل عوا وسألوني سي بابا بابا يا هذا ورياهوي محبة أدي وحنا عاوز كوك كولا ده خوري مرتين أنا كبعد أنا كورة حستانيجا عبيتان كل إني عبان قلد صو ماهن عبيتان كل إني عبان قلد ماهن لكن حلقي جوجين آيان أيان لوغين قرمي جوجين آيان هي لا لا عبيتان ايو تكتو ينغولي انت معوني نمركا اوالا عنا دولة تاكين كما جوجي فوتكي او كاكي داد دار راسي لين تكما جوجي ويلي لابسو يوداي يوم منو خبادني خبو ليفا ليفا نقوداي جاك دي جاك دي بيلمو بيلمو كان يجاركي اللي انتو كوغو ميري كان انقود اي دلدلو حسن جلعون وقي قفك ديو كعاوي وانا ترى هذا ما سند اماها ان ادبوليسك كود دعويسو تاسوا شرف عمو
waqo salaam idiga saadiga ah madana ashinid naaraaya aniga xafladiisa inaan ka qayb galo waan ku qasbanahay dalhi markaan ka imaadana waan tagayaa munaasabadda waa yahay madana waa yahay maxaa ku dhacayna maxaad u murugaysan tahayna jakarfaanta hurkiis miyaa seen ku soo garaacay adiga ah aabo kulajka ayuu si xun iigu garaacay aniga guridadow ayaa tagtood qasqashaaday asaga maxaa uga galayna midaas mudan aad moogma u qabtaa ninkii gurdadoo galay in la juucinaya dhaaf wiilka waa ku fiican tahay asaa gardarne run ahaanta wiilkayga wuu fududaaday ayagana kama roonaanna way garaaceen sida dameerkii oo kale ayay ul weyn ku garaaceen miyaysan khalad ahayn aa mudan khalad waay ha u malayn adiga hal maalin haddii lagu soo garaacay in uu asaga geesi yahay ee waxaad ogaataa inaad adiga saxan tahay ninkii casirku gaadana cisho ayaa laga aarsadaa ayaga tood hadda way u hagaagtay laakiin annaga dib ayaan uga aarsan doonaa karti isku yeel marka adiga adeerka maxaa kugu dhacay wejiga uu kuu soo saa qabo baadne maxaa waay hay sabirkayna maxaa gadaal loo geeyey hor in la keena maahan inoo sabirkeena laakiin idinka mar walba maxaa dagaalku gashiina taasaa laisweydiinaaye dagaalkee aw oo dagaal ah waxaan maqli jiray dad inaad aroos usoo dhigteen arooskooda dana ma in kirteen idinkoo dagaal samaysan oo adduunka dhan soo qaribteen haddana waxiid qasteen ma boogidiin miya meeshaana isweydiiyoosiin su-aal hay hoy ulasha ay iloobin inaad baabuurkii saartid soo yaa lama ul ah hadda maa lama ul kale gadaal lagu geliya khasaare kale maa dadku cel rabtaa waad mahadsantahay wiilkeyga maadaama aad rabtaisku leeyahay adigoo barbaleem qaba kulaajka intaa ka tegi lahayd ugu horeyn barbaleemka iska xalli markaasaad bixi kartaa saacadda adiga jabisay saacaddaas ayn xaloo dhan ku mashquulsanaa maba seexanin aan ku dhahay mahadsanid teed kale waxa kaaga daranaan ku dhahay dagaalkiina shalay aniga facebooka ayaan dhigay kadib aan ku dhahay intaasoo kun oo dad ayaa laag saartay dadko dhan way layaaban waxay dhaheen dagaalka noocaana maxaa waaye dadka konfumal dheelo mise karatee way yaabeen dadko dhan dagaalkiina cajiib ayuu ahaa dagaalka shalay aa gasheen guriga markaad tagteen hooyada makaala hadashana maxayse ku tiran ma joogta wixiina waa cayaar cayaar ninkanba waxaa wadataa adiga inaad ku danaysato naa ninkan waa derbi jacaylkana sida looji lama yaqaano teeda kaleeta gabdhaha ma fiiriyam soo uma jeedo wejigiis ayay ka muuqataa ninkaana maaha nin caadi aniga waan kaaga digay kolley wejigiis soo ma aragtid isaga saas miyaa gabdhaha ma qiimeeya miyaane ahaa gabar qurux badan oo isi soo turukeesay oo isteelkeedana caadi uus ahayn ninkan maba fiiriyama sidiisaba dareenkaasna uma dhalanin sababtu ma taqaaniinna aniga idiin sheegaayo sababtaasi waxay tahay ileen aad adeega ayuu u dhashay gabdhaha horta sidoodaba maxay isku qurxiyaan timahay shaamba ku dhaqdaan rooseetay marsadaan qalinsuniyay marsadaan indhakuulay marsadaan boorsay soo qaadanayaan kadibna sanka ayay duranayaan laamigay soo istaagayaan waxay rabaan wiil qurux badan inay bartaan jirkooda kama fakirayaan qoraxda heeso laamiga ayay taagan yihiin nin ayaa u daran taasna waxaan u samaynaynaa ma taqaanaa wiil qurux badan inaan baranno intaas markaan ka soo tagno taas waxaaba kaaga sii daran ma taqaanaa jeemiska waxaan u xirnaa in nala dareemo laakiinse doqonkaan oo kale nama dareemaayo intaasoo rafaada annaga maxaan u maraynaana waa ragga daraaddooda dukaan ma jiri lahayn oo cosmatics laga soo iibsado harqaan dhar lama geysan lahayn meeg ab lama marsan lahayn dhibaatadaasoo dhan annaga waxaan u maraynaa ragga dartooda ayaan u maraynaa soo ma ogidna laakiin doqonkaan oo kale ayaa jiro hadda bal adiga ii sheeg ninkaan qiyaanoolow maahan miya afar iyo labaatan saac ninkan taleefonkiisa cid soo waceysa ma lahan keliya waxaa soo wacaay ehelkiisa waa aabbihiis iyo walaalkiisa ninkan marka shukaansi muxuu ku kasaa waxuu ku kasaahay ma lahan ha isku daalin marka
intaas aniga aan soo sheegay markii laga soo tago mid kaliya ninka aan ku qaadan karo waa waalidkiis uu xiriirinaayo saddex sano oo kaamila ayaa ninka aniga daba taagnaa asagana hal mar xitaa imuusa soo fiirinin laakiin aniga saddex bari kadib faraanti geliskayga waaye marka waxaan rabaa idinkinaad ka soo qayb gashaan faraanti geliskaas dhammaantiin waa ka soo qayb gelaysiin si aad igula qaadataan farxadda aniga aan dareemayo mar dhow nalal cusub ayaa ii bilaabanaysa waxaan rabaa inaad ka soo qayb gashaan aabbahay iyo walaalka baa soo wadaa yaa aabbaha iyo walaalka maxay soo doonayaan maam horta nolosha lagu sheegaayo aan wax yar kaa fahansiiyo qofkaa doorata haddii aa weysid midka la ii dooray waa inaan ku qancaa maxaad ka wadaane hadda midkaan la ii dooray hadduu horteeda soo fariistoon weliba aan isfahanno nolosha lagu sheegaayaba waa intaas Let's get the party rocking, baby.
إقرا على نقادير دتك وين مكي حفلة ده أسكوي ما ذا واحد مقلدتك وين يعني ساس ويتهين أديك فكرة قلدنا يعني كأم السنة إذا جيس قبرتي قبلها خصنا ديو كلوا بنجي قتالو تو شرف تي هذا نظام كذا تبي عد هذا في عن ففرنان شيء هذا دخن كبول شيء هذا أنت بوي وينك سنتهي توان إيمانك إلهي كقاضي وترن سعودية لون تو أوفيتسن عنو لي ربطه لكن أديك قبلها سبك ميتيت قبر شرف بدنا تاي سات أديك أنا أمانتي أنك أجهلي فرحة أنا خوف ما سمي سكره وادرين إلهي كبير قبرتي مرك أديك أوكل موه أذر صباحا وضع عشان عشاء حسن جيل عوا إدياري مع الذين كان وضع أهي بجي واد دياري واخن ها على جاك دابو بجي ميا بجي عادي ما شركس لساها نقوده أذر بجينا والله عنت عالمي أيا إماتي عالمي قبرت عالمي ذا وريا هوي بيزا ربطة بيجر ربطة تشيس بيجر ربطة مو والله سو قد بي وحاس كوده داتك فاشيون كات وجدين براو براو باورت أي وطانا نقوده باور وحاوة ديبادة لكينوا لكي هنقوري غاني جعلين اندي لك سميها سببتو أم حاوة متغانا وراشينكو أغمع راشينكو أغمع لكن أذر راشين كادقينا وددك وانت مدس مجعش هينا وحان اجعل هاي وحان ربا دادك شركة ذها اسكال اسلويني وكجرتو اني انيقا وح ايقا برتان مقع ما يدمن مال موي ايكنا مالي هستا مقع مالي ايعنا بو سولو هنا جيبكينا ماها مالتا شاكا واكا واكينا واكا اهي اذر ابو ياشور انت بعد هذمي ليهن مودنا يال إيه مروين جود هاني تكسر قيب قش حفلة دان وحن وش هيجينا حفلة دان آت كأخرى حد بدن وحن لقى عزومي فملك أوجت عجسن أي هندية جنا عصدها وين أسود ناراين إيه ولي بقى بديسة سود ولا يانولين أتبدأ منك سنتهاي حفلة دان ما هن حفلة أوكلية وحن كل فاق فرانت جلس فراند جلس كاسنا وحاوي قنعصدها وين ام هندر ناراين قبديسة اوه صاحبكي واوك السلام هم باليو هاي ورا فراند وين اقيسان أد أيد النصيب بدن تاع ما دام قبلن أتصدق إنه قن يسوع لمن تاع أديك وبقول تلا بقولك سند ها إن مدد كله كم بالهديدا هديدا وح يسوع دي مرز الزارة مناسبة ما دام وكسر قب قلوا يفير أوكي أنا جوك قب قلا أي لمن تاع مناسبة ده أدد نو محسد What's going on, man? The freestyle official, dude. Yeah. It's just another fact of life for me, really. Drop of a hat, the drop of a rap, the drop of a beat. You might have listened to a thought was fact. At the drop, and chop it up and make you feel the groove. Watch him chop it up and make you feel so rude. And watch him make you break it down. The music will just ooze. The music will just ooze. Mother, I got Allah. Adamul Allah. Yeah. ما سن صاحب انا جو حرب الزارع دي قال هذا شو اذر ها حرب الزارع اقرا والله سريع انا ان اذنك ما له هذا الشيء انا قنعسي ان اي بلاوان ملكي هذا يدقدق يعني اذر هل مر في ريبل مظن إجرى علينا خط. أرنت أمر من أنك تصانيك. حقك كنتي. وأنا كخصبنا هنا صوفي لصوت وأنا يقول كيجي. إن ياكلوا أقارنده. أنا جا يورديك أكلية يا أب.
اوه عجيب. وانكو سلام ابي قال قبلي سوفريسو صباح وناكسن كفيقة عكسي ما تسيني دابي وردك دقو نصو قاري ايا وحا يشيغيان ان حلاو شل دعلي شلكاس نوحا كو قاريو دقن عصدها وين مهدرا فرما ويلكيس فيك داوناي وحن ربعنا كل كلمة وأنا كو إيمانا يا وياه باي إن قبل هذا أنا تشيل مهن إيش كنت ألقى يا لودلي ويلك راسك يا إيه إيمانا وحو إيه كاني فيديو عدينا يا قبل هذا إن أي لينك الحرير لسبين إيسي أنا تسأفر قفوت يا أوجيت dadka inta san ogaana arintaasna aniga ayaa joojiyay hadii aad wiilka jacaysha wax loo baahan aniga oo aabaan aad ii sheegtay inta aan faraanta galiskan qaban qaabin xiriirka aragtay aab hore ayuu u burburay asiga miya ka tagay hantidan faraha badan gawaaridan iyo gurigan adiga ayaan ku tabay hadii aad burburisid maskaxda aan dib ugu soo celin lahaa aniga waan haystaa لكن سمعت غريغيغا اووغي اووغي سمعتان بقول سنه ايو سو الىلناي ابي ابي سنه سمعتان بقول سنه ايو سو الىلناي انيغنا وحان ربا بقول سنه ان ان الىليو اديغنا غبديدا حدي اد اسكو تهي سمعتي انت سو سنه ان سو الىلن ان اد بربرسيت ما حن كوغ سمي كرا ايشك ما حن سميا ما حن سميا ما حن كوغ سميا ما حن كوغ سميا ما حن كوغ سميا اي سو دحك الحمص قبر في عن اياتاي وحي دمتي ايدو سمعديده الى لنيسو اسود نارايان فرمانكي اسكو دايو سمعديسا ان او كعيار سيدان ايو دنبينيسو هاي غغان وانك سلامي وانكا قادي ان فرصد ملايه ذهينا ان كافي مسوود عبناني صاحب قال لك نكانها نكانها كرام الفرو نقلنا نكان نكان هو كبر يا عب aniga waxaan isku dayaa noloshii soo xabadan inaan ka bedelo سونس كده يا موعي فير فير
بيالا كتاكن واتكسو بحيسا كان قشيا اوكي اياد كتام كسو برايسو سانا وحير قصلنا احوغا يردو العدي واو هاي وحير قصل هلو أبو جلس كان كجيرانو هدوك سوعة لبا إبران ترينو هلو أبو هاي غير كنتي جوكتا أنا سويتي أدري وعبروس ماشي وحنجو حارو أوكي ماشي أسو حالي لا صوت أن ألكول اللي هيني كودي يسو خات بك استوى كارباي ويها أبو أبو أدق وحم قرن كرتميانة يعني ولقى أبي بين مشيقيني ولقى أغا واي قرقين مكورا عانة هلو أبا سويتي وحي ترقرقين مكورا عانة واسوا بانو كان باح واي بابا بجي عمل وحم قرنا يكورا وشيقا وحولبا habeenkii waxaa waa ku baashaalan biya kuleelkay ku caawan meeshan laakin caafimaadkooda siduu yahay markaas alo anuu ku maqlay kuwan leeyku maqlinay subax mugo subax gabartay hord qolkan oo dujeedid qolka dagaalka la dhaha abkee huba yaal waxa umaleenaysa gangster inuu degin yahay ayaga leen isku dagaalan laakin dad banaan dib mo geystaan markay is dagaalan macna mis xanuun jinaayaan haddana keen inta dhiman ku soo tusaaye محمدان اتوجد توحيد قفت غرو وفيعن مديده كلا ايدا وحول بي او قبل جرت لاكاد مخي او قبل كرتا ايدا ودول كوستيس كو جرتي لكن ددك غرغان جوغان قلبيغودا دن نظيفا ددكن واسو دويان ايغا غرغ هوشي سو دن ايغا سوحني ما كورنت ما بلاو دي غيرتي هي حالكا صباح انا غرو كسو كلا تسايد كسو كلا برا صباح هيا ان نوت غيرتي فريس وحن محاوينه adi waxaan nan agelin ya xee xorshaan gooni waa ki waxaan ku fureen waa soo dhada wari aa xulka soo dhigay qabo geertay baa in isku sheega caadi ma hayn koode aniga abitaanka soo dalaan ma baa abi karimo duqo seeka noqod goorma waxaan amal loo sheegay calaa loo sheegay baa aniga runtaan u sheegay hay warkasi ma xabi adeer kulan qabo adiga ilmaha yar yar mujacashayna hada weena mujacalay sabab adi ma harta ay sheegbe waxaan waa xir oo xurriyad inay isii xurriyad la mo waa qaada kartaa waqti ku qaada wiil geertay haa ma tsaa بتاك نوع الخاذ أرنقى عمص الخاذ محاكاة كالاذي أوكي كل بناك يجب حي ما أركي كان عنيق وحان ورن أو قشنا يجب حي هاي هاي السوق بخوريان كي شرعياسنا هل كحب خوريان واي هون كو أقول هاي مكو أركي كرهوب قرغان هل كان حبان أدام سول كي سقاذ أوكي سوما هاني أدي هرتو حمو بكو أركي كريب سيدا أدام مي فانتي ياقي كالا شقالا كل جين هل كان سوكا كينا waxaan idin sheegayaa hadda wixii ka dambeeyay jawiga gurigan wax looga cunay jiray in aan bedelay raashinka badubaysan waad karinaysan sida dadka caadiga ay wax u karsadaan kadibna waa la cunaya jawiga soo dhan aniga ayaa bedelay ma fahanteen hadda kadib qudarta waa inaad aad u badsataan ma fahanteen hadda kadib waxaan rabaa adan raashinkan in oo mar walba aad cuntiin habeenkina aniga imaanayo karinayo adeer igaraale noqo xumaan ha ii arkina jawigan dad ku socotaan aad ayay u fiicnaan lahayd oo wax idinkii idin wanaagsan waa ware ana barabi be gabar inay imaado gurigan saa ay u bedesho waa ku faraxsanahay been ma kuu sheegay caadi waa gabartay oo aba ayaa dalhi ka imaaday adeer aniga hadda waa inaan see ku bixi adiga maanta leeba guriga imaada guriga aad sameyso wax ka cunbe dhib male adeer macaano mar kale ayaan kulligan wada cuneyn agagan inakeen buu adna soco goofo minik saana laga rabi mar hor in laga dhigo dadkan sidaan arkay gurigeena hooyo ma joogto marka muxuu walaalka u guursan waayeen jacayl ku guul dareystay
اوكي سيداس ميانه ها هذا انا قاعد ماينينانا قول هالدارب تدينا قارتي دورت مسكح هذا وين الدجسا انا ويلك اروسو ابيسان اهي ادر جحالك غلط ميانه مايا وركاي جوجي انا تقصدي ودعدان كاغ شيكيها تن او جديد قبديد واي نكي غورسنه سنه انا انا كسوفيري واي مركه نو امادين ارنتان كلا شيكيستي قبدي كان ميا ايشيغه روح لو وان كهلي عادي نماني روح لو انه يا اوغا اروسكا ام بوبسينو ام سان كوداي اروسكا انا كهلاين بابا اروسكا سيكو ورتا اينك ضد العقل لهاتين وانا في عنتين ما قالو دنا انا كتين لكن هل علدا جرت علدا سمحت هاي ويلك انا ما بقن عنب وش يا باي اوك عن قلي كالي نكي قم حسان وقو قليسين كجوجي نكي وايدين بريايا اهدي لنا يا قاي وايدين بريايا اما لي ودرا ساعدنا اسكي جوك بقى ماشي اسكي جوك حمبارة حمبارة خبطة نكي قسان محا وقو قليسين نكي قم اسكي دايسين وحويدين كالي وايدين بريايا اسكي داي وقعنقل انت انقل ايشك وروايد بريا اسك دايم حسان وقراعسين نينك كبا بقيسين ما قعدتني زين كل انت يا يا رب مسنق بابا وهالق عنقل دت كان سيي قال لا داني شكايو ويا وسين بارك ايتمن نن دبر كو يتم معوستا وتم جدين اي خرن سروال دنا مغشنكري نينكيغي سداي كوتمن اني غاب علوش اي حنونتي واقيلي واقيلي حتى قيلديد كوغو ما تخجلني انا دمت ايا ام لينا انا وان كاسبر موقتاي وكتوغا حاسكي شبده دتك عمل حدد مال نكون كرو ديفات دي اي جستن إلا هدوا كابسن لاي ساس اتايم حالي دوها قبري كاسو دونتيني قدر يأمن أدير ويس بدلاني إيغا كوان نيس بدلان هاك السوغون بوغ وحلو قراي ولغا ترتراي ماها قاقان هوايك انت سو استاق ديار فديسة استاق اي استاق دول عدي سلام السلام استاق اي ماش هاد قلابة واتك بحثتي هاي حنوك بقداي حنوكي هاي إيغا صابوه معووس اي حرن مجددو أدير قيتك هدي أنا توانسان بي إيغان واغوري طبان سنة دمر لآن مركا هلا يابن ومبريا أدير أدير وحا توقف واناكسن محايل ساعدان نمكا كلا قبضا دوي قورن لان أدير جعل قبضا وات حشميس وحا توقف واناكسن أدير أدير وحاد نسوغيس إني كوسو نقون دونان وات معسن تا أدير أدير سو مجيد كاكن وحمد حهوسو قينا يا جعل كولال كيس درتي سايسنا اسمينا وانا قف وناكسن اذر اقلو قوركا وانا قبريا قبدي جيت قلنا او رابسي قوركنا انا هدوا اقلها اهو ابو وقول اسم صاحب Put up.
ప్రభుదేవానండి అందరి ముందరకొచ్చానంటే చిందర వందర సిగ్గండి ఇందరు ఉండగా నిన్ను నన్ను ఎవడు చూస్తాడండి గుంపులు ఇంకా ఫ్రీడమ్ ఎక్కువ ఫుల్గా కుమ్మేయండి పెంచు పయ్యో పంచుదాం సంకేత ఊరు మొత్తం భూగి పోపాలయ్యో వేసిన నెక్లెస్ చూడట్లేదని వైఫై ఫీల్ అవుతుంది మెరిసే నవ్వుల నిగనిగ నుండగా నగలతో పని ఏముంది ఒక్కడు నన్ను టచ్ చేయడేంటని లిక్కరు లుక్కేస్తోంది మందుని మించిన విందుని పంచే బంధువులెంతో మంది ina dadka soo dhaweysa ayad kan bilcabitaanka adeer soo sii aho gabadheedu waan ku baryaa ninkayga cudur uu qabaa cabitaanka looma ogolo marka haasiinin adiga waan ku baryaa iga qabay way way hay iya sama kente cudur uu qabaa ee faata dhuga kente ma waa maasantay dadka dhan u sheegay master sir french wax salaam waka qadi adiga kal cudur qabtaa inaad ka taxdirtid waaya budbudka badani iya haske warkaaga xuduud waa soo dhaaf baxnaade jornaaladan ha lagu soo qoro caafimaadka hadaan ka taxadir qalad maan leeya yaa way hay adeer halkan maad fadhiisa adiga cabitaan xataa maad ka yahay cabitaanka waa kana diyaar wax aho adeer hadaad wax u baahatana anigaad ii soo wacaysa hore kaaga imaanayo dhaan hay adeer ay gabadhaan ma taqaanaan waa gabadhii ninka jecleed aho arooska walaalkiisa jecashay noo gabadhaan arooska staffa ka taa dajiga maaga ha gabadha gabar fiican waa runtii يق حوغا قسل فرحت موجنا ياركي كالبي ابوك وحي سوم جدن صح يا قيو ها بكيرت اسم جديد غير ات وناك سمعي سفي انا افرح سنتي مو جديدو انا غرغي مركي تمت حاله دهن وا بدشي waxaan iska rabi lahay qoftan amal guriga maalinta maalin ka mid ah inaad soo guurisid ayay iska daya aabba nolosheedan illoow adeer ee soobaxana maxaad halkan la taagantihin arooska uu dhici rabaaye na keena yaqe soobax adigana halkan inaan taagnaana maa goobta arooskan tegaynaa
كالي يا أخي تستاقنان كالي كالي يا أخي أكتهي سو استاق أبايا هذا يا دمها هذا يا أخي وحبا وارك وحاس كبدي أروس كان إنو دع أضا صبو إهد أنا كان واجب كنا سارنا واجودن مركب وسيب بحينا حضن إنا دقات جناربنا حق هذا بحسانة فم الكوا فم الآدو في عن قلبي بوزن ووويا مركب بحينا وادلت جو كرتين عمرك إنت كديما أدر هذا كتب وحدود مجرتان كده هذا ضربت بجيها صورة واتكون درسن كرتا ساربت أودق مكرتا أنا كان وسيب بحايا جبرتي وقت ويلي وأنت أردوسة هذه مع معانك ولا لفكو أبو لو مر أيو صوحي جرجو يقول سكر مر كنا أتوقع وانكو قصبنا هاد وانسي بحياة تاو أدر إن كان عادقنا يا قي صباح تاو أدر سويتي كالي أنت ما به أدر محدش العيال كعملوا قوي نيسانة بريوان صلاة بنا يعني قا أكبر يا أدر عايز كذي إنك يا نجا على كادينة تشاو أدر باي أنا كوان دالة يا أنكو ده أديك قرشة كلام اللي هدمي أنا إنه ود نو يا قيو سويتي ولي غرغينا فرحان نوعان كما يسمعين تاسنا اديق ايا وصوبة وانا كاقم هاد علينا الو جوج جارجة جوج ساعدانا انترنت لقو دفرا ونوكان الدفريا ديجي ديجي هاي ياوا يا خفتان ايشيك بي اسكو فصل ايانا هاي هاي محا فصل ما سنوخذي بابورك الحديث وحمال اسكو بروها يا محي اجيفتي ايشيك بي ويدال انت عدم الدالين ملي هاي نعم عيقو سوء تاقي ساوى حناقيني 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 ناك تجيف تكيعيان كوداي هاي ركوركا بي ايديري هو ساميا وريا هوي انا الى شورت مارتا سودك سودك هذا الله هذا هي اي صحي نوت فيلين انكو قراع ابو نوت صباح اكو هسا يا كومنت بدنا نكابعيا سيوي معي تسوسا مع انفيريا على على ميي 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 سويتي غرق مقار نينا اقرأ لنقا انتان كبان كموه لنكرا واسي بحاي قاقن بوليس كم حدو قرع دينا ايش هك صوفت دو قرع دي أنا كان يقول حقيقة شغل مقرأ حسانة إذا جاي شغل كون قصينا ولي بحنا قد أقرها أستان فيلم ستور أستان فيلم ستور أستان فيلم مضني مشروع أوقي ما بدنا عندي أن كل شيء ومشروع عن إمتى كلامهن ماش اسم العادية ماهن درر كذا وطبعاً كن كيلومتر لعقتك بحس نوا هل مليون إلي حكون كرر مشروع وحوك صوب الأوناي كشمير إلى كان كياري مشروع وحوك سكحرية دقدة بومباي إلى دقدة هورا كم بني جينا هديه مشروع عن كقولستو عندي إسكداي إيش يرن أيق عن تقولي جينا أبي حوجا حالة أجرته
محاضران سيدي لا تسه أرجن باور واد مقشا ديك أرجن باور ها نيكاسني عادي يا ماهن شركة سوسارت عبيت هند بغل كيب اللي حدن أسيقا ياهيستا وقف كان مشروع عن قولة ترتمايا. خذونا قولة ترتمايا محيدة بيسا. وهذا ولب عمر وحوج عليه مشروع عنه قول استوى. يا. Yeah. نينك أسوحو يبصدي. لما أنشق الله هنا. إنجنيير ذين وحو دافين ملهم. لو جلنا يا كمذا منو بسكذي. أنت سكليكما أكين حتى نينك أسوح اسمي. لما أن معمول كينا. إيه شق الله هنا أيو بين وشجي. وهو نقيان نينك أس. ننحن وننفع ما. مشروع عنكم أنسين كرو. إجرى لنا قرار. سبب. صوبتو اه تاريخ ده هرا او كده ينت دي حد كودانا دع كفسي دل باب حمام والبو ودن كان كدو عادق ايو كل حديد يعني عبتانا دو حنحن ورشدها ايسو ساران عادق ايس كلاه سيديكو نقوم كرتا قفو ناكسان ها واتسحنتا عادق بقول كيو بغل وركا قودان وارون انيق وحان هاي نندات قودان ايكا بقان كان عصتدان اي اد وقعب سدان ميد يدي كلا انيق اود ايان لاي هاي هانتي اوقو فلانا وان هيستا انيق حشمت أنا ذيك وحشمينا أيان هالكان كوجيمي. مشروع عن شرفت لا أياد هذا صوت دونتي. لكن مشروع عن شرفت لا دياد قالته شرفتي سأياد دميسو. شرف لا أذيكوا كله. مشروع عن لوجو متل قلي إنه قات أذيكوا كله. مركا أذيك شرف للسامان صح؟ ها. صوبته. أذيك قبر أياد ده شيء. أنا قنا. ويل أيا إلى ده شيء. كورن هدان سكو جورن. شرفت هذانا حقيقة أيا لوسو جورنا يا. مشروع أتكون فاني سيدنا. أنيقة أيو هستي ذا إمانا يا أذيقة وركاق ووبطيو وارتي آوي كان ميا سكورت كاقنا صباح بل أذيقة حوقا يرفدق ووتكو يرعاجست إنا تسعوتوها برنانك هدو أتكتنا وحياو بدن والله يابتو أياد أركيسا بل هادو وحير هورت هذا إنا تفيرسا هنا كل كل ما أنا جو إيميت أيه أنت هنوقف أي ديمت بالكور أنا جه هدي عن دجال كوجو إمام لها مقياس كرتها واحد علها مقياس كرت واحد بلاها طبعا مت كان وولا الكي مت كان وويل كصدق ونقل نهيت مركو حربان سبرتان وريا سلام صدق جاكم كله أو صدق جا مت سبياتشو عن تد ليج ولاية إنه حرير كنبتا ليج أيوك بالأوضاع مركو حربان إن أطلب تجري سوديات قاعنت تجري. Exactly my photo giga how are you? Okay أرد قبل السؤال كده السؤال. Okay padre ciao. مودانة هذا شرفت هذا نلاش هذا أيها كم يمسن. أنا قدام كي نلاش إذا واحد كم يمسن شرفت هذا. وانكو سلام مودانة. وانك هذا. أخلص كقرمو إيمانة يا. بري. أرد أشغل خلاص. هذا قرص بأرجنة. بروجيت كان محل حلو ريجي. سويت ناراين فرما. إنجنيري سبحان سكوت دينه إنا نجيبسنا. لكن أقول نينكاس نين جوكسنا إما. ويل كيس هو إنا كجوينا. تمان تورال كي كلا كجوي. وإنا طريق لما إلوان أقرا. هذا وان وايد ماتي دكار فرق كل أيام بلا منايا نكسم إلو وايد أو عيجست وايد أنا دبعت فربنا أو جسته لابد أضوي أنا توسا وحان أنا جا هاي هل كم حد يقول بلا مسي فدي سادية waxaan rabaa arin inaan ku sheego xilliga aad soo dhaweeyneysay ilaa iyo hadda adiga ayaan ku sugayaa aniga waxaan rabaa inaan kula kulmo abaa fasalkan ku jiraana ku soo wacay
يجاركي بانس إيشاقي تاس معناه ذو حواي سويتي يسل جوغا ديك هاي إيشاقي وحد إيشاق لاد أبا محد بانتا وشاق تانا إيشاق جاكن أنا جا وحول بق أنا جا هيستا حتى أنا وحبان دري مايا أنا جا سيدا سهنا وحيلتها إنا وحيجا مقيين دتك قار وحيج علين إن أي إصلا صعدان وكلية لكن أنا جا حنش على هاي إن أنا أديك كل صعدة قعدت أنا أكا قبض صدا ما نرى أديك إن أنا جا كواي مرة إن أديك فقاتي دادي أنا كجعلها وأنا كجعلان دونا ولقي أديك كل يا سويتي سويتي أبو هل كم حاجة سمعنا سا أبو أكجن سديتها أكجن في عنا أبو قبل إذا أنت معهن قريقة يوم كود هاد لنا صباح مركنا كين نكين أكجن لا بقى فيها أي كان. قريك كورن بلا. إن ما أنت أحد ما هني. إسكولكم حلو أدوا يانا. أبا أرين أيان كود هاد لين لا بدأ يانا با. امتحانكم يكو سابسان تهينا. مايا. نولش يانا. نولل آ. إن لا بدأ يانا أوان استعلنا أبا وحرجينينا إنا زبور سنة. قر آ ولا ياب. ماك هذا جدًا صامحًا صح؟ هذا. أباهم حقوق بتعمل شيء كده. شركة أيو ليه؟ شركة واي. ملكي لا تكرف دواي أبها. يا. ملكي لا. ما هي ملكي لك أجين لا مك أيه بيجيك عنانه. أرديد أيه ودوين كوكارا عن كواس. مدة هذا كلامه. عبيت أنا أيه كأبان لا مك فالحمد الله صح ما هن مداس. أيه صامحًا كواس. وأيجوا مظنة أيجوا هذو ينحنحم له أي هذا نوع حس كليان ضد شرف له ولبا وحيافر بدن أي سميان وأدي أد أفعل حماة صو صح ما هن وصح أنت تهجر نمذ لعك وكل يمهن وإن أتمسكح له هذا هاي أبو استج جبر ده ما واحد إلى ذا كان أيام قرصنيا جبر ده إذا جارق هلا أيكوا صعدة أسكن راقد أيوة رح صعدة لو دقيقة أكل يا إسي وأنصر الله ونيا أهن وحكا إلا وهويدا محيسة ميسانة لا ما جوكت ما جوكت ميا ميسو هويا ومليهد أهن مدنة أبي أهن كوصو دراسو كلها الله دي نعس نوع هذا وكلا أني قد تحقي لي مسيو لسه عبرين نوين أو مجا على أي إيسو صعد وحنا رواويل كيس إنه كقدره أنا أسجن إسكو ليفل أيان هاي. دت كاس هدي أنا جحدت إلى نقدانة فرحت هدي أدوين أيها ليا فرحت داس إن لن أنت أياب هلسة. هذيك أنا وحربت هسم عدى إذا إن أطلق كوجيت. أبو أكبر يا هل مركلي دقيس. فردي قالك نقول. جلين كي يجي جو جايهم كده هاي فرحت نموجي. وانكو أهمني. أصحاب هذا النوعية فربضاً أياد إيغا كنتي ويلل قبدو قريغا أياد إيغا كنتي وليبا لكن ما أهن نوعان وكالي ووسقا إنا قريغا إيغا كنتي مروال بجورنالكا وحنكا آخر استعانيغا قبدو سمعاتو لغو عيار أو وليبا لأوري كدبنا عيالك لغو سودادين هايو كانو كالي إنتا دي كن ليد وحاوناك سنال لهيد قبدو هسوكا إنا نخد نيجا دي افلغات ديس وان كا امسي والدتي يا افلغات ديس وان كا امسو هيدي يا افلغات ديس وان كا امس لكن قبلن ادينا واخا شكت انا ودو القضايا مرا هو اكبر يايا ابي واي لا انت سن منو لانكر هي دلن هو اكبر يايا اسك بعدي
هون كبري يا إسكبا ولقي دمباني يا ذيك مكول مين إسكبا هدد سيو إسكبا كسيرا ما أرد سيدا كوجع عشا هاد أي كوجع عشا هذيك أنا واحد ربت السمي قف كادر تقدر قف كادر تسيسو لكن هدي اي اويس اوغو ان ان قف كاس جرجراي هدي كرافير لغارسير او نمشي سعلانيسو ماشي ومرك وقورة ساعة نكريان كده كالد دمي هاي ما حد عاي أستان فيلمس دوت كوم أستان فيلمس دوت كوم أستان فيلمس دوت كوم أستان فيلمس دوت كوم سويتي أوي ما إيماني سعب يا علي أبهد ما دا سويد على عادي وي هدو علين لها دب ملاها لهر لكن نينو ربينو كدرو يا كوري جنتي باي جاركي سويتي هناك صراحة لغم يا بابو سببها قرق مره ريكو ديت سانس كنت جعلنا يا أبادو جعشا صافا دي صافا أنا كل سنة بوعدنا ونسيسي ما حنسى من كرنا مركدة. أدر ما حنسى من هذا هناك. دي بدنا ودرينا نكان. ومركو رئيس ولكن وحنا قاعد سنسيبينه. لا أنتي سيدك كنا ولا أنا مركا. أنت نم كنا ولا كرم حنسى منا. ولا ديره. بدون شروط ولا ديره.
لكن انت ادراح فيزاك فيزاك دد بدرنك كسا كونينيا سغوتروت بھوسيا ويريندرا ورما نامدهيسيا پنڈ پردانن کرسيه پنڈ پردان سمجه گودان سهيت دشدانان کرسيه مدنا نگا وشين وارد ميسن ادلا كسوغونا دمست بيا رأسي وقتي قو النقص على عدو جيننا إنا فرصة سينا الله ما بحنا وحلا جاره حلي أنك أنا أركض سلمه جعل كويلكي قد صادق معها ها وان صحانا هاي ويل بغرتوي فيريه موبيلكا عذر سوكو مشيقين هدي ان صبح ويلكا انا هرقا اخوصنا ويلي بعدين لان سببتان كو اخوصا اذر متقانا نكا إلا يرانتين انس جعلين ساسدرت هادان كو اخوصا حدا نجاو هادون كو لسو هادلا اذر وحي اها تابو مقا عيقوا فرقوني بابلي ان كو رشي بيزاق ان كو برباري مركو غور رسو انت تماد مياني meeshan waxa la yiraahdaa fiisak wax absiye ma jiro riyooyinka adiga leedahana meeshan ayaa keelisa gabdhashidan oo sideedo kalaan way ka buuxaan aqwaan wariya hoy indhaha ma laada marka baawurka wadees mise waa absintahay sorry babanka wariya gaarigaaga hon ma lahamiya mise inta gaariga ka soo bixi ayaan kulalmiya ii sheeg abbaay macaan raan laqo maaniga abbaay tiri wuxuu ka hadlaya fiir geedka feeraha weel wariya meeshan iskaga dhaqaajiyan ku dhahay هدي أمشان كتجي ويسنا واحد كي يبتاد أركزا نقص داي هيا باي مع الرال لغو أي أنت محق سمع نود بل أنا قارية نتجنى نكحي ما دام أجعلك أكو قل دراسته هو عبتان كان يعب جعل كهر وحوها جعل لسكو قيمة لكن كان هذا وحو النقد مثل قو عيارة أيو قارن نوع جعش هاي ولا بده إنه كسر وده وريقنا هذاك حلف ده نوع هذا أتكه شيء إيشك وهو ده أدينا ولا بده إنه وح كلو إيشك تا قبلها نوع أكه شو قبلها كول عكس لما جعش هم سكو فقيرين تا ما سأديك دو قاعد كو أديك تا ما سوال قو كنا تاسي كلا عدي هاي సాక్ష్యమే నీవని నన్ను నేను చాటని బాస్ బుఖరియరే మహకు కూడా అది హేస్తల హీసే ముకు దారయే జోచి జోచి గారిగా వద్ద కల్దన ఏద్ మరిసిన్ సోమా మయ అన్నగ సేత్కేన కు సోన్న సేత్కాగ వడంకాన ఇన్నాన్ సోబా హాయే بوليس كفرات بدل محرفان أراسها بربوري برما ويلكي سأيات نبرك لك جبيه أراس لو ديك ربنا وباق دي وحبو معها ووحسك عادي مقالدو رناقصا أذيك عادي سكديك مركا إسدجي بوقر ياري بورسونيك نوسو دجي مكين أذيكنا ساسحي باس عبيتان قالي ايان كوسو دياري اديقا معبيسا او مسكو دايسان وعبيتان خطره
هوس waxaa ku taal xeeban caadiyeen xalfada qataran waa lagu dhiga xalfadaadana meesha ayaan u diyaari waay adiga aniga martiita adigana waxa taa dadkan soo dhaweenay boos caadi iska dhig رونا هانتي خطر أياتاي عيار خطر نواد نيشي دات كورنا نواد سو جيدتي درين جعل
oo kugu dugnaana waan arkay ka hor. Boss, dareen jacayl ayaa igu soo jiidatay. Maanta markaan ku arkay si kale ayaa noqday. Xaddeedana way istaagtay. Aniga qalbigayga adigaa lahaaday. Adiga, qof aan jacaylku waxba ka aqoon, maxaad u daba kacaysaa? Ka waran bal, haddii aanay jacaylkii barto. Maya! كذا هذا هو حرب أضيعك إجبار السطح الأطاعين أن كويه وحاي وبرا سمحتني شرفتني بأن كسب يوم نلقو كوجرنا أولي عجوزنا Oh!
أفكارك قدر لكن قبل بس عندها قفك إلى كل كهنة بلون وحيوة إنه اللي فيه سجل جبشو صعر فريس وكنا دوي انا كان هنا ويلكس بتباديه نقصدا مدن أنا جوا الدالني أنت تفرتين أهوليبا نكا أنا جوا بتبادي ويني وونا دنتي سيناسترتت وحول بواسماني نفتيسنا واقو بتبادي ويني مدن هذا أو حماه مداس للصعو مدن نك أدي كسوة روها نقبلن إن أنا أنت كسوة دينه. أديك ما يكون عيدا أيها بغرد كوجبته. شو كم ويدا؟ أنا كان عيدا كي جوا كنتم كن. وانك وين هاي أنا جوانا كا خطر سنة هاي. وانا أخانا. ضدك يسوى رسلان لما أنت دونك وقريلا. أني جو حرب اسمه يجا إن آسيا بلاريو، أستغنى دولك أيوة الله جلعي جبي هانتود. نيكاس فيلو نول يهاي ميا، لكن يو يهاي قفك بتبادي. وحن كوغو مهد علي ما خانو محايا الوحد بدبايسي شرفتين إيا فرحة دينا
أديك وما سنتها. ماي ماي لكن محيدين صورن. قبلنا صدق هذا هاي. يا قبلنا صدق هذا هاي. دجال كان ويل كي واد دجال جناسي. نينك أي ويل كي إز دجالنا وأرجم باور. مظن وحول بسيد الوطن قلاي وصعد. لوطن هذا والحلي. وما سنتها مظن. جيبي حرير كي نوحول سي عشان إلى وطن سنة. ساس عتاين أديك شرفتي إذا أيتكو عيارتي. حريرك نقدر حين وأود ما تي. لانك كلامك هذا لنا. ويفعلنا له قبل هذا ديفم الكي يقص بير له أصدق أنه غلها. لكن تبى شروع عمق سيسو. أقول كل سنة إذا قعدت هذا يكو جرتها. وأنت ما حسنتها. أدي أدي يوم ما حسنتها. وحلو بعيا. وحفي عن إني دعان. إني إن دبعت هيانة هذا قبل ده قاد مرسنا يعني. تاسمه كله ونعكسن تقول لك ما انقص بينا أيضا. aniga waxaan rabaa markii hore gabadha dhankooda in ay marto markay guurku isku diyaariyaan aniga gabadha ayaan soo afduubanaya intooda kalena waan baabeenaya sumcadooda iyo jiritaankooda dhulka ayaan la galeeyaa wax ka soo haray malaha nabe aniga ayaa wax walba qorshahooda dhameystiraayo أيضاً مسكين تو حيك وقتها مراها قبل ديد خويلة يا سوكري من أملين نلاش هذا إن سدى أسك بدليسو هذا بالإيشك ما حسمينا وحرب قبل ديد قري إن أوك حستو قري إن أوك حستو باور مرك أول صويري قبل هذا أسك يا هروتي شاكل هذا قبل هذا متاجنو. أي واحد تاعي أنت اسم عند جوري جيجا. واحد أقعد تقولي جد قبل هذا هلك إني جوجيسو. إلا أي إذا كلمته. هدي أي قبل كم قطع ملك لك رأسه. عدالة درجة جرت فيربل. جبر أباه أيا سيدا لولا هاللايا. أباه عدالة ديو بعيا جبر ديدي. دي. أنا فرصة أمي هلين. قال ذات كي. وقتي أنك صح هو أقول درستي. إسكيك يا عافي جبر ديدا. إسكيك يا عافي. سويتي هو يدي متي أديك أنا واحد كوكو مدعين هو كبر يا يا إسكبا حاديك ليبو
هدي أضرب تحناقي هنا تسيك عيسو سيدان أسي أوي والدي مركز إيماني برأة دون فيلم كود أنا سؤال كنا تدرك أوي سيفي عنو أوي يلعب ثاني واحد دفاتك كودن بيسوادي كودا حدو لقى ما يا ما دم بي دفاتي إني كودا عندنا نقرادو إلين تنا وإلين تكودن بيس وانكو جعلة وانكو جعلة وانكو جعلة وانكو جعلة دمشق يا ديتم ديورنا دو بلاونا يا فيري كان مروني كا خاله مايا يا markii hore farxad ayaad ku nooleedeen balse gabadhan markaad soo guursateen ayaa dhibaato walba adinkani ku dhacday hadii gabadhan gurigan loo soo guuri laheen dhibaatada maanta adinkani ku dhacday manii ku dhici laheen waxaad noqon laheedeen dad nadiif ah
هذا وحنكو قصبنا هنا بحنو سو ما بحينو ايه مرو باور ايه انا قبناك نو بسوغي محاسة مين اي شيء انا قبو نو قاود بدن يه وان بحينا ياو ايمت كان انا قونا بالبادي قبط اسكيلي قد في ملكي انكو ما سو بيرن مقعا قجم مضاني حالة هذا كورن وان في عنا ما شرط وادي كرتا كستان اسكو داوي حد يدوح باهتنا واد اسوي اكرتا وقت والبوء ديار ينكو اهي دارو الجلعو نيكا ما شروا وينت قيسا اين ما سرد ما داما نفتيد بتبادسي مروا هم بالكا باور ها سو اديك غبد هم باهنيت ماشي تربتيت ايان كوكو كينايا هيشيس كينن هاي لوبين في ملكي غن ارنتا نسو دخغلين سو بلان ماهن واي مروا كناسك ولا غيابا ان انكو غول درست لكن دغالكو ما غول درست دردارن كيغا إلوبن قفل بدل جفلو جفافلو أرلو ده ما تفوت معاه تمر ما يخدل دلين الشيء كده مريسا مركة تمر تعديل سوق هذا لو حوى خير أجيرو استاك
قبل أن نصيبك هذا أيوه في عين قفك نصيبك دوحية هو عادك نصيبك أن كوشة ومن ديد قرطة صار لكن هذا وح كتب بعد أيده نصيبك هذا وحرك هذاك السادة واحد أمي سنتا فرلو بختي لكن رنتا واحد تاي قبل أن إني أد ونصيب بدن تاي ولا الجوكو بريد كاسك من عينك رانا سو ام جت انت قفض انا صوت منك بذي يا من ما صوت انا نفر انه بتبادى مره باني ذنبا سوي سان قبل أي صوادا. ماشي جوجي أنا وش جاي يا قبل أنا دوجي دان قف كان هم لين النواة أنا جنور الشيء ده وحول بابا أيه ده أيه أيه قبل أنا جاي نور الشيء ده تاهي بلن النواة حيوة قف كي إنده إلينك كهنا إن أنا مرة بعفرين وأنا أستغل نور الشيء سلامك قبل وكلا خيبيه قال اسكت جير كده إنا تابتي جير كده وطابن كرتا لكن عمرك ما تقانا وعمرك يعني كعمد أنت أولي بدل كاسس اللي جليه
walaalkayga ma aragta darmaan suuga bilaabay fidnada hadana walaalkayga uu qor siibay walaal ninka walaalkayna ayuu dilay laga ma yaabo inaan dhaafno waa inaan gacan bir ku soo qabannaa ma dhaafeen aniga waxaan u baahanahay gabadha iyo waliba ninka arintan oo dhan ka dambeeyay waxaan ku dhaartay hooyadii i dhashay lagama yaabo in aan daayo ninka watay sharafta gurigeyga walaashii ayaa isku dayday sharafta gurigeyga in ay iibsato qof kale maahan gabadhaan sodogu ahaa ayaad gacanteeda ka bixisay waxaana gacantiisa gelisay cadowgeyga aswid naarayan aniga oo miyaad gacanteeda ka bixisay sidee ku noolaadaa aniga si xun ayaad ii disheen arjun baawar anigoo arkaaya ayuu wiilkayga horteyda ku dilay maantana sharafteeda ayuu igu watay waxaa igu ballan ah sharafta gurigeyga in aan dib kaga soo ceshto ilaa dib aan kaga soo ceshtana ma joogay waan soo ceshanayaa jacaylka dhabtaa marnaba ma dhammaado waa markii iigu horreysay oo aan arko wiil nafsadiisa u huray qof uu jecel yahay waa markii iigu horreysay oo aan arko qof aan jeclahoo iga sii tegaayo adigoo waxba haysan ayuu ku jeclaaday anigoo wax walba haysto oo jecel ayuu iga tegay jacaylkan waa jacayl jiro waxba ha ka fikirina hore u sii socda gabartay tortaha jar maanta dhalashadaada waay jar he tortada indhaha ataagan gabadhay qabo mindida jar tortaha dhaqsa afka fur gabartay dhaqsa he afka fur స్నేహం నువ్వేలే నడవలేని చోట్లు నా పూలవాట నువ్వేలే నీ దురలేని జీవితానా
sababta aan ku weydiiyey waa maalintii baawr aanu dhameyn lahayn anaga. walaal meeshan ciidanka farmaa ayaa buuxo weli badiyiin aniga inay idilaan ay rabaan soo maa meeqa maalmood ayay qorshahan ka fikirayeen iyaga hal sac iyo bar anigan lix maalin ka hor ayaan qorsho degay gudaha wax galo iyo wax ka soo baxo ay malahan soo maaha fiiribal qaybta soo dhoweynta kuwa taagan fiiri almar qaybta korena fiiri hadda soo ma fahmin qorshayga iyo qaybka bay waayaha mudane sadaba mudane sadaba wa ku salaam mudan wa ka qad saak waqti hore imaaday barut aa mudane qolka ku hadlayno diyaar baxso meesha tagnaani anaa ay waqtay
ولالك يا دلي ان اسيغا دلي سما اديغاني مركز كده ما حسميسني جانا جاد عسما اديغاني وحق ويديني يا قبل سمعت غرغاك خوف كقاتي من اي شيء كرتاني اسيغا واي سما اديغاني ما حسميسني وحد بلانكو قاتي ولاكس انا ديش سما ما كويسه أود يسمع هذا مات هل خل أي إسكول جبران وحارب أنا أوجاده أود يسمع هذا يا قول السنة يا أنا قول درس السنة اللي بدينا بقى وأمد كلي أن كبر السنة عنك لبدينا رتبوا حس كده قال السن خلاص وايبه دقان ولا قف يعني عليك وحلا قال بقى نكى قبل السنة كورج سو ديرك السنة سوكر ما أنا لبدينا ساس أي كويشين إنسان مرك دقان ما فينا أنا نه وانسيب بحياة وحنا اللي بحياة لابدين إنه الشيسان نابدين يعني إنه إلا عنك بارود أوي أموضاني دبا دو هروة محلو سمية والا ببيا سفعنا دليا برابو أدي قطران صحي تدكان ويكيق أي قراعي لكن أي كل إمن ماشان عنك لقم مياب إنان كتنقاجيو وإنان إيقوذ أن أركا عنك نودي بهرودي أقا سبعا نبطي وريا قبلنا صدق وادي وحكي شيك تدي ويلك اسكجر يا ابوال عيارو يا قبل ايه ذا كافيه سكر في عمكو درستي ما لبنكو درستاني براو مضاني سي عملي واسو ديراتي بي سي لبا مضاني سي عملي وجيقاق واس بدين بي لين أدوني جوجو وحال يرمح أرتك والله بان أدوني أنتي جوكتت وحول بواك ودعاه مركا صبرا لو بان ياي دول خاضو أنا قبل ديد جعل كذا وان فهموه ويلكينا وناقيس وان فهموه محان سمي يا دير تنفيري قبل ديد قعن عذاوة ينقلي قلت وين ايان كقلي قبل ديد وحادي كعطسنا ياني ناس كي عفسان وكبر يا سيدي عفسان افلا يا اخي قفوا دعا وانا كسوك دوما سيوي قيس اسكدك يا اخي قفوا دعا عدوي ابي اي حسكي اورا اي اللي ضحي براوي عقاركي قوش ما دلسي تانكي تانكي قبرتي هم بليو افرح سناي دوخ مجددو قبرتان وحي انتكو امادي قبرتها درتي ده ما انت نقولي قنن فرحت واجدة اذا ما شاد عذاركا ها ما انت وحو شيقيسا شغالها دماشادا جرو عبتان نوع ربان ها عبانا كولاي حفلتان وحان ربا حفلت وين انا يهاتي قبرتي ادنا وحان كاربا حفلتان خيبا كتاه انا بحدي ملابانو دماشاد كي دلحيس كو ما انت وفرنيه وفرنيه
పిచ్చు స్వీటే నీ ముద్దు పేర్లు చిన్నతనం రాంబో చికెన్ ఉంది జంబో సోక్ ఉంది మీల్లో ఎవడంట రాంబో ఏ ఏ అందం బాంబుంది ఐటమ్ సాంగ్ ఉంది మీల్లో ఎవడు నాకు కాంబో kagan isheg aabahaaga aave gudaha lagu daweeyno wiilkayga qofka aabahaaga daweeyna waa aniga waa kuma taqaatirka aabahaaga gudaha ku heysta isheg wiilkayga Oh.
ولان ولان أبي ولان أبي ولان عندك الفر هل دقيقة الناس كومن أبا سبب بدن الناس كومن أبو الناس كومن أكو سلامنا وريا انا قد نوغو بوتين ساميا غبر انديد الين حدي انكو اركو وان ادين جرجرايا قال حد غبدينا انيغا ايا وتا حدات كرتي ليداي غانتيدا كلا بخ ايان كو دحاي نعسي وحنكا وها ايغو بلانا اد اد انكو جرو اريسو دبكا اولال ابا ولد ولال كان ولد غبرتينا والله وات aniga waxaan ku dhahay gabadhaada gurigeega ku noolaato adigana waa diiday waxaad u ogolaatay in kale cadaw gacanta sidee gasho adawgeega dunida ugu weyn aniga waan la saaxiibi karaa waa hadii aniga sharafta gurigeega oo ii soo celinaa laakiin sharafta gurigeega qof ku ciyaarayo marnaba lagama yaabo aniga inaan cafiyo waan ku dilayaa adiga waxaad u nooshahay ayaa waxay tahay sharafta gurigeega ayaad mar hore noqotay hadda ii sheeg maxaan sameeyay waa ku baryaya sidaad aabbahay u disho kale waa inaad ii tisha aniga marabu fimilkaaga inaad ku dhaa jiro sumcadda gurigeega miyaad wasaq ku dhifaaqaysa adiga kadaa walaal siday kaa noqotay fiir wejigeeda ninkan sumcaddaada ayuu kuu soo celiyey weliba labadoodu jecelaan ku dhahay aaway baabar aniga weligay waa ku aaminsanaan jiray waxaa sheegtidan waa qaadan jiray balse maanta waxaad ii keentay sumcadda gurigeyga in lagu ciyaaro adigana aad raali ka tahay hadda fursad ayaan ku siinayaa orod adiga gacantaada ku jir waa ku baryaa walaal gabartiisa iga dilinaa ku dhah waa ku tuuga maya walaal arrin fool xumo ayaad samaynaysaa dil ayaan ku dhahay waa ku baryaa walaalkeed gabartiisa iga dilin keligeeda dunida ii joogto walaal wax xun ayaad samaynaysaa dil ayaan ku dhahay walaal sidaas samayn dil wariyo Oh!
أب هراء يوم كوجش جبران جعله إنده هذا دان إلهم كواركوت ديك بدني ننتظرنا إنده هذا كوارك مانتا حراميو هذه ما حتري وسمعتي دي شرفتي ده شرف اسم عدو كل اياد قبل انكم كوبتي لكن اوغو اني وانا لو شيده وجعله افك اياد مو عيد كلو كفير سناي ملا قبل ان وحن وجعله سيده هويدي ابي اي ولالكي او كليته انا اجتي ده قيمه يا كليده انت نوله انه نولشيد وحي اوغو بلنا ان ندفعه بل هذا رقت اسكو يا ماو وحن كنت تسيا مدح ان دول كلا قادو جعيلك يقول تفتقيريان كحيغا هرأي عندك مشي قبلنا وحول البابا هي ذا هي عرنيك الرجل كل كذا تاب حتى تهون ما حتى هذيك أمس أريا سا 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 من أدرك تسا سا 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 راي خف جعل هاي سيسا ما عبصده أود بحضا يو يا شا جعلك أكتر هدو قيمة لهن أنيقا لكن ديجا غايو كشقا يا جعلك وان قيمة يا وان قدر يا خف كسر هاي رسان أمقلا جعلك قدام بدبادين كرن نورش هذا وابا خلط بين سيجرتو عرجل كذا تاتا وير راي أرهي قدر جعيل كيغا إيه شرفت اسم عدا ديك أتكو فانيس يا أود بدل أديك واحد كليو نولان كارتا انت نفك وجر تاني غانا جعيل كيغا يا نفيا يا أود بدل إيشك جعيل كيغا مصر شرفت هذا يا أود بدل شرف الدور الله ده قبل الصدق قطعه صدق دين لا ايد عدو وقعن وديبت ما حد كان وشع مركه ور اورد اس دين كبرتي كدار سقطان لك جرا هورا فيري نولا شق روح البدن هرتاي تالا هرتال افيري وابد بدني وابد بدني كبرتي اذا سوى بد بدني كبرتي لعلا دي ايقار كيه دي ازقور سين او ايقار لدل فملكينا محالوكو مقا عوا كبرتي ايشاك به احشونك ايشاك به استان فيميليا استان فيميليا استان فيميليا